نہ قومی اش پشتا ہا، نہ کسی و عزیزی۔ بلے اللہ رسول کہ وتی گپ سرا اوشتوک و اللہ حکمانی بابت ہر وقت فکرمند و متحرک، گڑا اے کافراں گوشت کہ متى هذا الفتح؟ اے کدین کیت کہ تو تیوگیں ملک واہند بے، واجکار بے، ما درہا جنگ بین، پروشگ بین، مئے حاکمی و مئے واجکاری و مئے تمام طاقت ختم با، اے کدین کئے نوبت؟ قل، آیانا بگوش کہ پیداگیں اے نوبت۔ یوم الفتح، وقتی کہ فتح روچ کاینت، لا ينفع الذين كفروا إيمانهم، کافران گڑا آ دمانا آیانی ایمان کار نہ دات۔ نوں کہ گندی کفرا پہ سر وت و ساہ اہتا و نیم درآیگا انت و چہ جسم لہتے حصہ یا در اہتا۔ نوں گوشی بس منا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان قبول ہے، من ایمان جست نبی۔ مدد کنگ ہم نہ با، گیشتر آنی مدتی و فرصتی ہم پرایان نہ۔ فأعرض عنهم، بلش، ہنچو کہ آ چہ اللہ دینا پہ کس ملیکی و مان میاری اہتگن، تو ہم گوں آیاں ہمے سلوک و رفتارا بکن۔ بلے وانتظر، انتظار بکن کہ چی بی گوں آیاں۔ آ حکمی کہ ترا دیگ بوتا و آ وعدہ ای کہ ترا دیگ بوتا، آیانی آیگ بابتا ممکن انتظار حاجت ہست۔ تو وداری بگو، منتظر بگو۔ انهم منتظرون، آ ہم انتظار ہیں کہ ہنچی چیزی کہ چو بی، ہمے جاہ کہ مارا و مئے طاقت و مئے حیثیت درنا خلاص بکنت، مئے واجہ ببیت۔ ہما چیز بوگی فرمان کن، تو آ دمانے آیگ انتظار بکن، اے ہم ہما دمانے و فرصت آیگ منتظر۔ انهم منتظرون۔ و اے نوبت و اے حالت اہتت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں زندگی تہا اہتنت اے وعدہ۔ و بعضی قول و وعدہ اللہ کہ وتی رسول آرے داتتنت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئینی بابت دلجم ات کہ آ ہم بوگی ہیں۔ وتی مبارکیں زند آخری روچاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم لشکری بلاہیں تیار کرت و پہ روم طرفا آیان حکم دات کہ شما درائے۔ آیانی کلیں کار، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا پٹی بستہ۔ چہ تکلیف۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم معلوم انت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم خاصیں دوستان ہم معلوم انت، سہی انت کہ اللہ رسول نوں مئے ہمراہ نہ انت چہ تو بعد۔ لیظہرہ علی الدین کلہ، یہ نشانگ آ دست آؤ خلفائے راشدین رضوان اللہ علیہم اجمعین۔ تا جاہے کہ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دور و زمانگ ء زنڈ زنڈیں علاقہ و ملک گرگ بوتن۔ آیانی سلطنت و طاقت پرشت و پروش بوتن۔ سیدنا عثمان رضی اللہ عنہ نوبت کہ اہت، آئی چہ ہمودا بنگیج کرت، سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ لشکر شتت۔ یعنی مزنیں حدے و مزنیں علاقہ و ملک و دمگے پیسرا موجود اتنت، چہ ہمودا پدا آئی کاروان دیما شت۔ ہاں، اے ہم ہست ات کہ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ شہیدی ء و آئی وفاتی حالا کہ وقتی اے پراہی و دراجی ء بازیں قوم و قبیلہ سہی بوتن، لہتینا بغاوت کو پہ وتی منہ کہ مار کہ شتن و کے مئے دیما داری۔ بلے سیدنا عثمان ذی النورین رضی اللہ عنہ فتوحاتانی کمال وقتی کہ تاریخی کتابانی تہا تو وانے، سبحان اللہ، کمی ہچ نہیں۔ کمی ہچ نہیں، و پدا عثمان رضی اللہ عنہ وت یک بصیرتی، یک دور اندیش و دور چاریں بادشاہے، حاکمے۔